मन जाती और पूर्व मेरे मन में पूर्व होता तो जरूरत तला आई करे और ये ज्ञात मानना को ये ज्ञात को शादी हो कि जब उत्तरों का कोर के रावण हो मैं उदास कोर के कि अगर उत्तरों का बरकी जब उत्तर जगह का बरकी आओ जब उत्तर कल्पुर का बरकी जो जब मुक्ति को मनासिबत सरा ये हालातों ये सुर सुर स्रो स्रो हालातों पर तनाजुर के जो जो नजर के शको मरिसियदा वो चोर की रा हालातों का कादला और जो मैसेज दे पकी जो खबर दे पकी सासरे शरीफों वाला یاد تیرو دقیق نا یاد تیرو دقیق نا یو طول خامار اوچت شو بیا یه گلون فخار تک تو سادر خور کرو دستور چمن گلان یه پانی بورنا بورنا کرو بیا یه پختنو پسیما یو غوغا جوڑ کرو سلگی سلگی وطن شو ماتم ماتم گسشوا پیخوت اور باغست پیخوت اور باغستو هر خواه مقتل مقتل شو بیا پختون اوری جیدو بیا پختون اوری جیدو دل شو غوبل غوبل شو او ده پختون خواه خاوری خو ده بشیر بینی خلا ده بشیر بینی خلا رنگون پریخی نو لاخوی غمدکی جامی کونتی لنزلی نوی لاخوی دسترگو ننم خمار کسشوی نو دا پختنخوا خاوری خو لاتلین منزلی نو بشیر کتلی او خو بشیر کتلی او خو حارون زگری پریخی او چی مور پر هر را دور کری چی دزر سر را طول کری دیکی جرگو پخار کی سرو باغیچو پخار کی کر دا اولو نوشو لمبی را پور دشولی دا نر پختن نر بچه او پختنیس ترگی طور حارم سرد لخ کر ور دا ورغار و تو وینی وشین دلی زان یه تیکه تیکه کلو و خواه بدنامه نکلا او قام یه گسترگه نکلو والله هیس پوه نیو والله هیس پوه نیو اخیر گناه سوا اخیر دا کم یو جنگه اخیر دا کم یو جنگه دا کم جهاد او ننگه چه پختون خوراد ده صرف پختانه ای نخمی کما سرونو بانده دا کم انو بکیگی زما سرونو بانده دا کم انو بکیگی داری سید مورچه زما خاوره دا میدان زما خاوره دا لرکی هم ما قتلوی لرکی هم ما قتلوی برکی هم ما قتلوی دا کم منطق ده رونو دا کم منطق ده رونو او سنگ جائن جنگی نارا دا دا کم منطق ده رونو او سنگ جنگی نارا دا چه قربانه گلوری بطل زمان جوڑنی پہر سپو حیما پہر سپو حیما سترگی نخضڑی گی پہر سپو حیما سترگی میں خضری گی خا اقل کار میں کبھی خا اقل کار میں کبھی حبیدہ ہم نرما خدا ویل شما خدا ویل شما خدا ویل شما چی دخان سے سپیق للا دیر منا نشی